کھول کتاب لکھا اون وقت نماز اور یار آلے کاف قاضی کھول کتاب لکھا اون وقت نماز اور یار آگئے ढोलक वाला आशिक दिसी काजी के चे तो खोले किताब दस उडा नमाज जो वक्त आ उडा मुजो महबूब आयोवा नमाज पढ़ा जा महबूब सांदला काफ काजी खोल किताब दस وڈ وقت نماز وڈ یار آگے پیش امام آزان رتی گھنڈ کھول اور دلدار آگے دھک دے تو فرض وزیم ڈوہائی میری سوچ تے پانی تار آگے نماز قضا پے پڑسو شبکت اتھی ادب کرو سرکار آگے دوستو ان کلام دی فرمائشا شاعر افضل سولنگی جی ایں مہر شہر کا سید احمد شاہ جی ایں نور محمد اوٹھوال جی ایں مجھے پری پیارے بھا جی رئیس حسن علی خان جتوئی جی ایں انہیں جے مرشد جانڑ چن جی چھو تو ہی انہیں جے کلام بدھن جڑوا آخری شعر جو ورانو ہوتا نماز قضا پہ پڑسو شفقت اتھی ادب کروں سرکار آ گئے جے نماز چھڑے محبوب جے ملن جی کوشش کئی تا مانو چھا چھا پیا چون یار تو نماز چھڑیا محبوب سا ملی پیو اتے دسی درویش بلا شاہ چے تھو تا ارے لوکو تمہارا کیا ارے لوکو تمہارا کیا میں جانوں میرا خدا جانے میں جانوں میرا اللہ ارے لوکو تمہارا کیا میں جانوں میرا خدا جانے میں جانوں میرا خدا جانے منصور ہونی پر اگر واقف
ارے ملا جنازہ پڑھ ارے ملا جنازہ پڑھ میں جانوں میرا خدا جانے میں جانوں میرا اللہ جانے ارے لوگوں تمہارا کیا ارے لوگوں تمہارا کیا ¡Gracias!